هر کی یه نفر کور کنه، 20 تومن بشه. راستی تو هم رو بالون چنده؟ سلام دوستان، اینجا رشته، خوش اومدین. چهارشنبه سوری رشت، بچه‌ها. سلام، سلام، اینجا رشت شهرزاده. مرسی دوستان که کنارم بودید. ویدیوشو آپلود می‌کنم براتون.